السلام عليڪم حق موجود جيئي سنڌ جيئي لطيف سر بروو سنڌي جي فڪر ۽ فلسفي تي ڳالهائينداسين راڳ وديا موجب بروو هڪ راڳڻيء جو نالو آهي. راڳداريء جي ڪتابن ۾ هي سر به شامل آهي. پر بروو سنڌي جدا راڳ آهي ۽ رات جي وقت ڳائجي ٿو. هي ڪافي ٺاٺ مان اصل ڪلاسيڪي راڳ نڪتل آهي. هتي سنڌ ۾ ان کي ٿوري ڦير گهير سان ڳاتو وڃي ٿو. لطيف سائينء جو هڪ سر هن راڳڻيء جي نالي سان رسالي ۾ موجود آهي. هي اوڍو سمپورڻ راڳڻي آهي، جنهن کي شاهه لطيف نج سنڌي رنگ ڏنو آهي. هن سر ۾ مجازي عشق جو گهڻو وستار آهي، البته ان ۾ حقيقي محبوب جو به ذڪر آيل آهي. عاشق جي نياز ۽ بيقراريء ۽ معشوق جي ناز ۽ حسن کي نهايت سهڻي ۽ دلڪش نوع ۾ پيش ڪيو ويو آهي. اچون ٿا داستان پهرين ڏي. فرمائي ٿو ته ڇا کي وڃيو ڇو ٻيلي ٿئين ٻين جو. تون ڇا لاء وڃين ٿو ٻين جو ٻانهو ٿئين، ٻين جو ٻيلي ٿئين، ٻين جو مددگار ٿئين. وٺ ڪنجڪ ڪريم جي جڳ جو والي جو. تون ڌڻيء ٻاجهاري جي چاڪري ڪر، ڌڻيء جي وڃي واڳ وٺ. مالڪ الله سائينء جي رسي کي مضبوطي سان پڪڙ، جو جهان جو مالڪ آهي. سوکو هوندو سو، جنهن جو عشق الله سان. اهو سکيو هوندو، جنهن جو نينهن ڌڻيء سان هوندو. ٻئي بيت ۾ فرمائي ٿو ته، جيئن ڪا ڪاني ڪانهه. لسندي لاتيون ڪري، جيئن ڪا گاهه جي ڪاني ڪپجڻ وقت سوز ڀريون صدائون ڪندي آهي. اچي پئي اوچتي درد پريان جي دانهن. تيئن مون کان به اوچتو محبوب جي وڇوڙي جي درد ڪري دانهن نڪريو وڃي. ويڄ ڏنڀيين ڪوهه ٻانهن، سور هينئين کي سامهون. اي طبيب! تون ڇو ٿو منهنجي ٻانهن کي ڏنڀ ڏين؟ منهنجي هينئين کي سامهون ڏک پرينء جي ڦوڙائيء جا پيا آهن. منهنجي ٻانهن کي نه ڏنڀ. يا کڻي ائين چئجي ته اي ڊاڪٽر! سوئي نه هڻ. مون کي پرينء جا سور سامهون آهن. ڌرتي دونهه جيئن سر ڀر سپيرين ڏي. ڌرتي يعني زمين، دونهه يعني هاٿيء جي سونڍ، جيئن هاٿيء جي سونڍ ڌرتيء تي نمندي آهي، تيئن اسين به مٿي ڀر محبوب ڏانهن رڙهندڙ آهيون، ائين نمي روحاني راز آهي. ڌڻي تعاليٰ جي درٻار ۾، ڌڻي تعاليٰ جي حضور ۾ جهڪڻ جي ڳالهه آهي، سجدي جي ڳالهه آهي. لڳو آهي لطيف چئي، تن پريان ڏي تيئن. اهڙي طرح سان اسان جو وجود سپيرين سان جڙيو پيو آهي. ان عبادت جي صورت ۾ اسان جو وجود ڌڻي تعاليٰ سان جڙيل آهي. حاصل ٿئي هينئن قرينو قريب جو. قرينو يعني قرب، محبت. چئي ٿو ته انهيء ريت ئي محبوب جو قرب هٿ ڪري سگهجي ٿو. ڌڻيء کي راضي ڪري، ڌڻيء جي در تي سجدا ڏيئي ئي ڌڻي تعاليٰ جو قرب، محبت حاصل ڪري سگهجي ٿي. لڳيء جو لطيف چئي، نه ڪو قال نه قيل. دل لڳيء جو ڪو ذڪر ئي نه ٿو ٿي سگهي. دل لڳي ذڪرن کان ئي مٿي آهي. اگر توهان جي دل سچي آهي. لکي لامون کوڙيون، نيڻي وهي نير. تقدير اچي پنهنجون ٽاريون کوڙيون يعني پنهنجو اثر ڏيکاريو. اکين مان جر يعني پاڻي جاري آهي، نير جاري آهن، ڳوڙها جاري آهن. هينئڙا ٿيء سڌير، ڪالهه قريبن لڏيو. اي هيان اي منهنجي دل، صبر وارو ٿيء يا صبر اختيار ڪر. ڪالهه محبوبن لاڏاڻو ڪيو آهي. ڪالهه منهنجا محبوب هي دنيا ڇڏي ويا آهن. روحاني راز مطابق هي محبوب مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن ڏانهن اشارو آهي ته اهي ڪالهه هي دنيا ڇڏي ويا آهن. تڏهن به انهن سان منهنجي ايتري دل لڳل آهي جو جنهن جو ڪو انت ئي ناهي. اڳتي فرمائي ٿو ته ڪي اوڏا ئي ڏور، ڪي ڏور به اوڏا سپرين، ڪي ويجها هوندي به پري، ڪي پرين وري پري به ويجها تصور ڪيا ٿا وڃن. ڪي سنڀرجن نه ڪڏهن، ڪي نه وسرن مون. ڪي ڪڏهن ياد نه ٿا پون، ڪي وري هرگز نه ٿا وسرن. جيئن مينهن ڪنڍيء پور، تيئن دل ورا ڪو دوست سين. جيئن وريل سڱن واري مينهن يا ڪنڍي سڱن واري مينهن جي سڱن جو پيچ وريل هوندو آهي، تيئن منهنجو دل منهنجي دلبر سان محبت جو پيچ دل کي ائين ئي پيل آهي. ڪهڙا نه عظيم مثال ڏئي ٿو شاهه سائين. وري فرمائي ٿو ته ڪوٺي ڪٺائون اڄ پڻ اکڙين سين. اڄ پڻ محبوبن مون کي سڏائي پنهنجي نيڻن سان ڪٺو. ماس وراهي هليا ڪرنگل ڪرنگل ڇڏيائون. منهنجو ماس وڍي وري اهي هليا ويا ۽ پٺيان سکڻو هڏن جو پڃرو ڇڏيائون. وتواصوا بالحق وتواصوا بالصبر وتواصوا بالحق وتواصوا بالصبر ائين اتائون هڪ ٻئي کي حق ۽ صبر جي نصيحت ڪيائون. ائين فرمايائون. موئي ماريائون، کلي گهايو سڄڻي. موئي ماريائون، کلي گهايو سڄڻي. هن موئي کي ماري فنا ڪيائون. محبوبن مرڪي مون کي گهائي ڇڏيو آهي. شاهه سائين محبوبن جي مرڪ کي ڪيڏي نه اهميت ٿو ڏئي. ڪيئن مرڪ جو وستار سان ذڪر ٿو ڪري، مرڪ جي تعريف ٿو ڪري ته سڄڻ هڪڙي مرڪ سان پنهنجي عاشقن کي ماري فنا ڪري ٿو ڇڏي. ماڙهو گهرن مال، آئون سڀ ڏينهن گهران سپرين. ماڻهو دنيوي خزانو طلبين، مال طلبين. مان مڙئي ڏينهن محبوب ٿو طلبيان، مان سدائين محبوب جي طلب ۾ آهيان. دنيا تنهن دوست تان فدا ڪريان في الحال. انهيء دلبر تان مان ساري دنيا کي في الحال گهوري ڇڏيان. اهو دلبر اهڙو آهي جو پوري دنيا ان تي گهوري ڇڏيان. ڪيس نام نهال، پسڻ تان پري ٿيو. مون کي ان پرينء جي نالي ئي خوش ڪري ڇڏيو آهي. ان کي پسڻ، ان کي ڏسڻ ته اڃا پري جي ڳالهه آهي، پري ٿيو آهي. صرف ان جي نالي ئي مون کي خوش ڪري ڇڏيو آهي. اهڙو منهنجو محبوب آهي. اهو محبوب مالڪ حقيقي به آهي ته اهو محبوب. مجازي محبوب به آهي، اهو محبوب ڌرتي به آهي، اهو محبوب وطن به آهي، اهو محبوب ڪئي صورتن ۾ آهي، محبوبن جا ڪئي صورتون آهن. اڳتي فرمائي ٿو ته ڪڏهن تاڪيون ڏين، ڪڏهن کلن در دوستن جا. محبوب ڪڏهن درن کي تاڪيون ڏيو بند ڪيو ڇڏي، ڇڏين، ڪڏهن سندن در کلن ٿا. ڪڏهن اچان اچڻ نه لهان، ڪڏهن ڪوٺيو نين. ڪڏهن سندن در تي اچان ته اچڻ جي اجازت نه ملي. ڪڏهن پاڻ مون کي سڏيو ساڻ وٺيو وڃن. ڪڏهن سڪان سڏ کي، ڪڏهن ڳجهاندر ڳرهين. ڪڏهن سندن سڏ لاء سڪان پيو، ڪڏهن هو مون سان ڳجها راز اچيو سلين. اهڙا ئي آهين صاحب منهنجا سپرين. منهنجا صاحب منهنجا سپرين اهڙي رنگ جا ئي آهن، اهڙي خيالن جا آهن. ڪڏهن مون تي راز اٿن ته ڪڏهن وري مون سان ملڻ به نٿا چاهين. صورت گهڻو سهڻا ٽاڻا سندن ٽور. هو صورت جا سهڻا آهن پر سندن لڇڻ ٽوهن جهڙا آهن. هتي وري انسانن جو مثال ٿو ڏي. جيڪي انسان ڏسڻ ۾ سهڻا هوندا آهن پر انهن جا لڇڻ، انهن جو ڪردار ٽوهه جهڙو هوندو آهي. ڪي شخص شڪل جا سهڻا ۽ من موهيندڙ هوندا آهن ۽ سندن لڇڻ اهڙا کرا هوندا آهن، جهڙو ٽوهه جو ذائقو. ريلو ڏيئي روح، ريلو ڏيئي روح، جو کائي سو کامي مري. جنهن جو روح انهن ڏانهن ڇڪجي وڃي ۽ جو سندن صحبت جو ساء وٺي، سو جلي خاڪ ٿئي. يعني هن دنيا ۾، هن جهان ۾ اهڙا محبوب به آهن، اهڙا پرين به آهن، جيڪي صورت ۾ ته حسين آهن، انهن جي صورت ڏسي گهڻا ماڻهو انهن ڏي ڇڪجيو وڃن، پر انهن جو ڪردار سٺو نه هوندو آهي. پوء انهن سان جيڪو صحبت رکندو آهي، جيڪو انهن جي محبت ۾ گرفتار ٿيندو آهي، سو جلي خاڪ ٿي ويندو آهي. شاهه سائين ڪيڏي نه هتي نصيحت ڪئي آهي. هن دنيا ۾ ئي ڏسو جيڪي ماڻهو مجازي عشق ۾ گرفتار ٿي ويندا آهن. اڳيون مجازي محبوب اهو پئسي جو پوڄاري هوندو آهي. اهو پنهنجا مطلب ڪڍڻ جي چڪر ۾ هوندو آهي ته انهن جي عشق جي چڪر ۾ ڪئي ماڻهو برباد ٿي ويندا آهن، خاڪ ٿي ويندا آهن. ڪنهن جاء جا نه رهندا آهن. شاهه سائين انهن کان بچڻ جو درس ڏنو آهي. انهن جي حسن کي ڏسي انهن تي موهجڻ کان پاسو ڪرڻ جو هتي درس ڏنو آهي. اسان کي خبردار ڪيو آهي. داستان ٻئي ۾ فرمائي ٿو. جانب تون جيڏو آهين. شان شعور سين، اي دلبر اي جاني اي جانب اي پرين، تون جيڏو پاڻ شان ۽ فضيلت وارو آهين، تيڏيائي تون راضي آهين، اوترو ئي تنهنجو راضپو آهي، شعور آهي. مون تي ڪر منهنجا پرين، توهه تسي تيڏو، مون تي به اوتري مهر ڪر. جيتري تنهنجي وڏائي آهي. اهو ڪامل ڪم ڪيڏو، جيئن نوازي نگاهه سان. اي ڪامل! تنهنجي لاء اهو ڪو ڪم آهي ڇا، جو پنهنجي نظر سان مون کي نوازين؟ مالڪ جي هڪ نظر ئي ڪافي آهي نوازڻ لاء. وري فرمائي ٿو ته جانب منهنجي جيء ۾ تنهنجي طمع پور. اي محب منهنجي جيء ۾ تنهنجي ئي تمنا آهي. وٺ ڪاتي وڍ انگڙا ادب ڪرم ڪور. تون مون کان ڪاتي وٺ منهنجا انگ وڍ ۽ ڪو به لحاظ مون سان نه ڪر. ڀانئيان ڀال سندو جي ساڄن سئون نهاريون. اي سپرين مان تنهنجو ٿورو مڃيندس. جي مون ڏانهن سئون منهن ڪري نهارين. جانب ائين نه جڳاء، جيئن ماريو موٽيو نه پڇين. اي جاني توکي ائين نه جڳاء، جو مون کي ماري وري منهنجي پڇا ئي نٿو ڪرين. رتيء رت نه سنجري، سڪ تنهنجي سار. تنهنجي عشق جي سوز ۾ مون ۾ رتي جيتري رت به موجود ناهي. اسان تو ئي لاء پر ۾ پوڄائون ڪيون. اسان تنهنجي لاء ڳجهه ئي ڳجهه ۾ پوڄائون ڪيون. هتي اگر عشق حقيقيء طرف ڳالهه کي کڻي وڃجي ته جيڪي لڪي ڪري پوڄائون ٿا ڪن يا لڪي ڪري عبادت ٿا ڪن، ڌڻي تعاليٰ انهن کي پسند ٿو ڪري، تڏهن ان جو ٻانهو ان سان مخاطب آهي ته اي جاني توکي ائين نه جڳائي جو مون کي ماري پنهنجي عشق ۾ پوء مون کان پڇا ئي نٿو ڪرين. تنهنجي عشق جي سوز ۾ مون ۾ رتي جيتري رت به موجود ناهي. ايترو مون پاڻ کي ته پنهنجي تن کي تسيا ڏنا آهن. اسان تو ئي لاء پر ۾ پڄيا، اسان تنهنجي لاء ته ڳجهه ئي ڳجهه ۾ عبادتون ڪيون آهن، پوء به تون نه ٿو پڇين، الائي ڪهڙو راز آهي. وري اگر عشق مجازي ڏي وڃون ته عشق مجازي طرف به هي جيڪي بيت آهن اهي موجود آهن. عشق مجازي جي به پرچار آهي. اڳتي فرمائي ٿو ته جانب ائين نه جڳاء، جيئن ماريو موٽيو نه پڇين. ان کان اڳتي فرمائي ٿو ته جڏهن پوي ياد صحبت سپيرين جي، جڏهن پوي ياد صحبت سپيرين جي، فريادون فرياد ناگهه وڃن نڱيو. جڏهن محبوب جي صحبت جي يادگيري ٿي پوي، محبوب سان جيڪو ميلاپ آهي، جيڪي رهاڻيون آهن اهي جڏهن ياد ٿيون پون، تڏهن اوچتو اندر مان دانهون نڪريو ٿيون وڃن. محبوب جي ياد جڏهن جدائي هوندي آهي ته اهي جيڪا صحبت هوندي آهي، جيڪو ميلاپ هوندو آهي ته جدائي وقت اهي ياد ڪري عاشق مان شاهه سائين فرمائي ٿو دانهون نڪري وينديون آهن. وري محبوب سان عشق پيچ جو بيان ڪيئن ٿو ڪري. ڪڙو منجهه ڪڙي، جيئن لوهار لپيٽيو. جيئن لوهار زنجير جو هڪ ڪڙو ٻئي سان جڪڙيندو آهي، ڪيئن ڪڙو ٻئي ڪڙي سان جڪڙيل هوندو آهي. ڪيڏو عظيم مثال ڏئي ٿو شاهه سائين. منهنجو جيء جڙي سپيريان سوگهو ڪيو. تيئن جانب منهنجو جيء پاڻ سان جڪڙي سوگهو ڪيو آهي. اها آهي محبت. اهو آهي شاهه سائين جي تمثيل، اهي آهن مثال ته ڪيئن محبوب جو جيء، محبوب جي دل محبوب سان ڪيئن جڪڙيل آهي. ان جو مثال زنجير جو ڏئي ٿو ته جيئن زنجير جو هڪڙو ڪڙو ٻئي ڪڙي سان لوهار جڪڙيو آهي، ائين ئي محبوب منهنجي دل کي جڪڙيو آهي پاڻ سان. ناز منجهاران نڪري جڏهن پرين ڪري ٿو پنڌ. جڏهن منهنجو پرين جڏهن منهنجو سپرين ناز مان نڪري پنڌ ٿو ڪري. ڀونء پڻ بسم الله چئي راهه چمي ٿي رند. تڏهن زمين پڻ بسم الله چئي سندس گس ٿي چمي. اهو ڪهڙو محبوب آهي جنهن جو گس به زمين به ان جا گس ٿي چمي. يقيناً اهو اسان سڀني جو محبوب، ڌڻي تعاليٰ جو محبوب، الله جو محبوب، محبوب مصطفيٰ حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم آهي، جنهن جي شان ۾ شاهه سائينء هي بيت لکيو آهي. چئي ٿو ته اڀيون گهڻي ادب سين، اڀيون گهڻي ادب سين، حورون حيرت هنڌ. حورون حيرت جي مقام ۾ ادب وچان اڀيون ٿي ٿيون بيهن. نبيء جي شان ۾، نبيء جي استقبال ۾، سائينء جو سوڳنڌ ساڄن سڀنيان سهڻو. سائينء جو قسم، ڌڻي تعاليٰ جو قسم، الله جو قسم ته جانب مڙني شين کان سهڻو آهي. ڪائنات جي سڀني شين کان اسان جو محبوب مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم حسين آهي. فاني ني فاني دنيا دم نه هيڪڙو. شاهه سائين هدايت ٿو ڪري، نصيحت ٿو ڪري ته اي انسان، اي دنيا ۾ رهندڙو، دنيا فاني آهي، دنيا فاني آهي ڙي فاني. ان ۾ جيئڻ هڪ پل مثل آهي. لوڙهي لٽي لوڙهه لتن سين، جوڙيندئي جاني. اي سڄڻ، اي پرين، ماڻهو تنهنجي لاش مٿان لتن سان مٽي ڏيئي قبر جوڙيندا. ڪوڏر ۽ ڪاني آهي سر سڀ ڪنهن. سڀ ڪنهن جي سر مٿان ڪوڏر ۽ ڪاني آهي. هتي ڪوئي به نه رهڻو آهي ته پوء تون هيتريون هٺ وڏايون ڇو ٿو ڪرين؟ ماڻهن تي، انسانن تي ظلم جبر ڇو ٿو ڪرين؟ ڏاڍ ۽ ناانصافيون ڇو ٿو ڪرين؟ جڏهن تنهنجو هن دنيا ۾ رهڻ هڪ پل مثل آهي. اڄ پڻ انگيم انگ هٿان حبيبن جي. جاپر سوٽيء سنگ، ساپر سورن سان ٿئي. اڄ پڻ منهنجا انگ يعني عضوا محبوب رهندا چيرون چيرون ٿيا آهن. ڏکن پيا. جاپر سونٽيء سنگ، ساپر سورن سان ٿئي. جاڪار سونٽي سنگ سان ڪندي آهي. جڏهن سنگ رکي ان کي سوٽيء سان ڪٽيندو، ڪڻڪ جو سنگ هجي، ٻاجهري جو سنگ هجي. مڪئي جو سنگ هجي، جڏهن ان کي رکي توهان سوٽي سان ڪٽيندؤ ته ان مان داڻا الڳ الڳ ٿي ويندا ته محبوب به سورن سان ساڪار ئي ساڪار سورن سان ٿي آهي. سورن کي داڻا داڻا ڪري ڇڏيو آهي محبوب جي. ملاقات. اڳتي فرمائي ٿو ته اڄ پڻ جڙيم جوڙ، دوست پيهي در آيو. اڄ پڻ ڀاڳ سڻائو ٿيم، جو دلبر در اندر پيهي آيو آهي. دلبر مون وٽ ڪهي آيو آهي. سخن اچي ڏکن کي محڪم محڪم ڏني موڙ، سخن اچي ڏکن کي پختو مروٽو ڏنو آهي. يعني ڏک ڦري سک ٿيا. جڏهن محبوب آيو ته ڏکن کي مروٽو اچي ويو ۽ ڏکن مان سک بڻجي ويا جيڪي حالات هيا. جاپر جاپر کٽريء کوڙ، ساپر سورن سان ٿئي. جاڪار ڌوٻي ڪپڙن جي کيپ سان ڪندو آهي. سائي ڪار منهنجي محبوب سورن سان ڪئي آهي. جڏهن محبوب آيو آهي ته سور ڀڄي پري ٿيا آهن. سور داڻا داڻا ٿي ويا آهن ۽ سورن جي جاء سکن ورتي آهي، خوشيء ورتي آهي. داستان ٽئين جي شروعاتي بيت ۾ ئي فرمائي ٿو ته، عشق اهڙي ذات جو مانجهي منجهائي مين کي. عشق اهڙي قسم جي ماجرا آهي. عشق اهڙو ڪم آهي، جا پهلوانن ۽ سورمن کي ئي حيران ۽ پريشان ڪريو ڇڏي. ڏينهان ڏورڻ ڏونگرين، روئڻ سڄيائي رات. عشق وارن لاء ڏينهن جو جبل ڏورڻ يعني ڪشالا ڪڍڻ آهي محبوب جي پويان ۽ رات جو ڳوڙها ڳاڙڻ آهي. عاشقن کي ڪڏهن به سک ناهي. اٿي ويٺي تات ميان محبوبن جي. هنن کي اٿي ويٺي اي ميان پرينء جي پچار لڳي پئي آهي. هنن کي پرينء کان سوا ڪا شيء ياد ئي ناهي. پر پرينء سان گڏوگڏ ڏونگر ڏورين ٿا پوء پرينء جي پويان يا ٻي ڪنهن جدوجهد لاء. اڳتي فرمائي ٿو ته يار سڏائي سڀ ڪو جاني زباني. زبان سان ته هر ڪو پاڻ کي جاني يار يعني جگري دوست پيو سڏائي. آهي آساني ڪم پئي ٿي ڪل پوي. اها ڳالهه آسان آهي يعني زبان سان پاڻ کي دوست سڏائڻ. پر جڏهن ڪم ٿو پوي تڏهن سڌ ٿي پوي ته ڪهڙو سچو يار آهي ۽ ڪهڙو مفادي. مفاد تحت دوستي ٿو رکي. آدمين اخلاص مٽائي ماٺو ڪيو. ماڻهن پنهنجي سپت ۽ سچائي مٽائي جهيڻي ڪري ڇڏي آهي. يعني جيڪي ماڻهو سچا هيا تن به هنن دنيا جي روش ڏسي، ماڻهن جون دغايون بيوفايون ڏسي انهن به پنهنجي جيڪا سچائي آهي سپت آهي انهن کي گهٽ ڪري ڇڏيو آهي. هاڻ کائي سڀ ڪو، سندو ماڻهوء ماس. هينئر هر ڪو ٻئي ماڻهوء جو ماس پيو کائي، رت پيو چوسي. رت رت کي لڳل آهي. سچائيء جو دور ناهي رهيو. جيڪو ماڻهو سچائي ٿو ڪري ته ٻيو ماڻهو ڦري ان جو ڪنڌ ٿو وٺي، ان جي ڳچيء ۾ پئجي ٿو وڃي. دلبر هن دنيا ۾ وڃي رهندو واس. اي جانب هن جهان ۾ هر ڪنهن جي نيڪيء جي سرهاڻ وڃي رهندي. يعني نيڪي گهٽ ٿي ويندي. صرف نيڪ ماڻهن جون ڳالهيون رهنديون ته هي ماڻهو ڪيڏو نه نيڪ هيو، ڪيڏو نه سٺا ڪم ڪندو هيو. ٻي سڀ لوڪ لباس، ڪو هڪ دل هوندو هيڪلو. ٻين مڙئي ماڻهن کي ظاهري ڏيک آهي پر لکن ۾ ڪو هڪڙو هوندو جيڪو سچو هوندو يعني ورلي ڪي سچا ماڻهو وڃي رهندا. شڪر گڏياسون سپرين جيئري جاني يار. اي مٺا اي دلبر شڪر جو جيئري ئي پاڻ ۾ گڏياسون. ويٺي جن جي وٽ ۾ ڪوڙين ٿيا قرار. جن جي ڀر ۾ ويٺي ڪروڙين ڀيرا آرام حاصل ٿيو يا ڪروڙين ماڻهو آرام حاصل ڪن يا آنند پائن. ڌڻيم ڪرم ڌار، پاڙو تن پرين کان. تن جانين جي پاڙي کان اي منهنجا ڌڻي، شل مون کي پري نه ڪرين. هاڻي اهو محبوب ڪهڙو آهي، اهو جاني ڪهڙو آهي، جنهن جي ڀر ۾ ڪروڙين قرار ٿا ملن، جن سان گڏ رهندي ڪروڙين ماڻهو آنند ٿا پائن، سڪون ٿا سڪون ٿو ملي انهن کي ۽ دعائون ٿا ڪن ته اي ڌڻي انهن جي پاڙي کان پري نه ڪج. هي پرين اهي ماڻهو آهن، اهي انسان دوست آهن، اهي ماڻهن جا هڏ ڏوکي آهن، اهي سٺي ڪردار وارا ماڻهو آهن، جن جي باري ۾ شاهه سائين چئي ٿو ته. انهن جي پاڙي ۾ شڪر ٿو ڪري جو گڏ ٿي انهن جي پاڙي ۾ ويٺا آهيون ته انهن جي ڀر ۾ ڪئي ماڻهو رهندي قرار ٿا محسوس ڪن، سڪون ٿا محسوس ڪن ۽ ڌڻيء در دعائون ٿا گهرن ته اي ڌڻي انهن جي پاڙي کان اسان کي پري نه ڪري. اڳتي فرمائي ٿو ته کوڙي کڙم سپرين، کنيئي تان کوڙ. اي پرين هڪ واريء نظر کپائي کڻي نه ڇڏ. هڪ واري نظر کپائي مون تي وري کڻي نه ڇڏ. جي کڻي اٿيئي ته وري کپاء، يعني مون تي نظر ڪر، مهر جي نظر ڪر. عادت آ جا اکين جي سا نيئي نباهج توڙ. اکين کي جا عادت آهي سا پڇاڙيء تائين نڀاهيندو اچج. مون ۾ عيبن ڪوڙ، تون پاڻ سڃاڻج سپرين. اي محبوب مون ۾ ڪروڙين اوڻايون آهن، تون پنهنجي لائقيء ۾ ڏسج. تون پاڻ مون کي سڃاڻج. اهو محبوب ڌڻي تعاليٰ به آهي ته اهو محبوب مجازي به آهي ته شاهه سائين عرض ٿو ڪري ته منهنجا جيڪي عيب آهن انهن کي ڏسي مون کان منهن نه بٽ، مون تي مهر جي نظر، مون تي رحم جي نظر رکندو اچ. ڪيان سکين سپرين ڪاسائڪي ڪار. اي جانب تون ڪاسائين واري روش ڪٿان سکين؟ تکي ڪاتي هٿ ڪري منيء سين م مار. تون تيز ڪاتي هٿ ڪري مڏيء سان مون کي نه وڍ. هڪ ئي ڌڪ ۾ مون کي ماري ڇڏ، فنا ڪري ڇڏ. چوري چاڪ نهار، سورن سانگيئڙا ڪيا. تون منهنجي زخمن کي اٿلائي ڏس ته ڪيئن نه سورن ۾ مون مون ۾ سل ڪيا آهن. مون ۾ ايترا سور آهن، جو انهن ئي مون ۾ سل ڪيا آهن ته تون ڪاسائڪي ڪار ڪٿان سکيو آهين جو مون کي مڏيء ڪاتيء سان پيو مارين. اچو ته شاهه سائين جي ڏنل پيغام کي پڙهون، پرکون، پروڙيون ۽ ان تي عمل ڪيون ۽ سر بروو سنڌي ۾ شاهه سائين جي ڏنل سبق، پيار، پريت ۽ محبتن کي ونڊيون ۽ ڪلفتن کي جاء نه ڏيون. جڏهن اسان پيار، پريت ۽ محبتون ونڊينداسين ته نفرتون پنهنجو پاڻ دور ٿي وينديون. نفرتن کي ڌڪاري ڇڏبو. اچو ته نفرتن کي ڌڪاريون ۽ محبتن کي ونڊيون ۽ پنهنجي معاشري کي هڪ مثالي معاشرو بڻايون. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف سائين جي ٻولي.